मिनिस्टर हिशाम इनामुल्ला खान आइंदा इलेक्शन दे PK91 ना ऐलान करा था जब इलेक्शन PK91 बाने हाँ कहो तो ता वो सम चैलेंजर का मुनार खान बहुत इस्तीफा कभी मुकाबला ता तो वेलकम ता मुख्य मशरानो मुकाबले करी दी और हालू गोरा चला कई खल को उन्होंने ये पार्टी सरा इंशाल्लाह ताल्लुक नस्ता अनो अक्पल मौका ग्राम को तुमको जय गुलाम अकबर मरवत अवता सो गोरो आज की बात चरंगे ताऊ पता था कि आज की बात के मुड़ो रजोरा से दे पैरामेडिक्स कॉलेज और द मेल नर्सिंग कॉलेज तामीर को बारे खबरें कहू लगे मुड़ा मुख्तलिफ कियासी जो मातोता राब्ते कड़ी दी और कचा सरा मुड़ा राब्ती नहीं चले अगर मुशरफला राब्ते कवल थी और दो अकबल मौकफ खलगता महकवल थी कि दो द मेल नर्सिंग कॉलेज या पैरामेडिक्स कॉलेज गजी खेल से जोड़े दो बने चमौकफ था दे बारे जे मुड़ा जमीयत उलमा इस्लाम पाकिस्तान तहरीक इंसाफ मेम्बरान असम्बली और ज़िली और तहसील अहदेदारान तहसील नाजिमीन ज़िले नाजिमीन साबिक नाजिमीन आगे टोल सर मुड़ा पर तेजू कचोक अकबल मौकफ वर्कौल वाणी मुड़ा प्रोग्राम तो था हाजर था नन मुड़ा मेलमा चुकुमदा आगा दे PK91 MPA मनोवर खान और इंजीनियर अमीर नवाज खान दा चगा दे MPA तरीक़ती चारों दल तय चारा दा नो मुला MPA साहब नबा इंशाल्लाह मौक़िफ़ अखलू और यह सरह पर आप तेजू खोस पर मौजूदा अगर मुसरदे मौजूदा दना बमुला पता कुछ दो दा पैरामेडिक्स कॉलेज और मेल नर्सिंग कॉलेज चुकुम पर गंदी खेल थी जोड़ी और नन सबा गर्मा गर्म पैसा पला गया था दीप बारे से दो चमौक़िफ़ था बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम विदे तासो मीडिया लिए शुक्रगुजार तासो मुस्ता मौका रखा कुम नन लकी डिस्ट्रिक्ट के कुम एस्टेब्लिशमेंट ऑफ पैरामेडिक्स नर्सिंग कॉलेज बने कुम बैस मुबासा शुरी दा दे बने जो अकबल मौक़िफ़ दर कहूँ सीधा ADP प्रोविंशियल ADP 2019-20 सीधा रागले उदा ADP किताब और 2020-21 से अप्रूव ला नो दे बाकायदा ADP नंबर 792/1800468 Establishment of Paramedics and Male Nursing College in Lucky Marwat. तो दे बने ADP अवन अदा लैंग्वेज नज़ा ज़ाहिर है कि दा लकी मरवत पर अदा तो दे बने मिनिस्टर साहब अकबल मौक़िफ़ पर करे कि PK91 MPA दा अगवर कवी चियारा दा गलत जा जोड़ी जी नो मुरा दा मिनिस्टर साहब तो दा शे कताबी के बयान पारा नाम ADP किताब से निकला हुआ है या गजनी खेल नाम भी निकला हुआ है बेमा इससे ऑब्जेक्शन ना हो तानोर डेवलपमेंट एक्टिविटीज़ थी कि बयान पारा राउड़ी दी माचेरी इतराज़ उनका पकड़ा है ता रोडू ना राउड़ी दी ता व्हाट्सएप लाइव स्कीमू ना राउड़ी दी वो चूँकि दा किताब के लकी मरवत पारा दा नो दे लकी मरवत तो चे नाम ही नो लकी मरवत ज़बा शिंदायूं और माँ दे हक था अकबल मौक़िफ़ मनल या न मनल दा दी हुकूमत कार दे तो जब अकबल मौक़िफ़ वर्कूँ और जो PTI MPA से कुमा लकी सरा ताल्लुक लगी अगर हम दगा मौक़िफ़ वर्क करा था नो शाम खान तो PK92 MPA खोए वो तो यो सूबाई मिनिस्टर में तब ऑब्जेक्शन बर्दाश्त कवे खल के वज़ीर आला बंदे कहीं और वज़ीर आज़म बंदे कहीं नो तो वाले दो सख्त मौक़िफ़ दे बने चिता बंदे बच्चों की इतराज़ न कहीं नो ता पख्तल अदाश है अगर करे था सीधा ताजी हेडक्वार्टर मुख्यम गलती से दा सीधा ता मशरानो गलती करो सीधा लकी सिटी नया दा हेडक्वार्टर योड़े नो आगाम नाकाम दा वो सुन के आता हेडक्वार्टर टोले जोड़े सीधी दी डिस्ट्रिक्ट पुलिस ऑफिसर डिस्ट्रिक्ट एडमिनिस्ट्रेशन जुडिशरी डिस्ट्रिक्ट हेडक्वार्टर अस्पताल दा ता मशरानो दा ता एस्टेब्लिश करे दा नो ते अगे खपल मशरानो बांधे तनकीद कवे लगे दा वो तो बला दोबारा बला ट्राई कवे दियो नवी जयानो डेवलपमेंट कवलो नो आगा तखपल वाय अब हम दगे तजर्बा गा बांधे बदाम नाकामी अगे अलता डिस्ट्रिक्ट काउंसिल रेस्ट हाउस से जोड़ कर जाती बहुजरे से बदल कर प्राइम मिनिस्टर से कुम अस्पताल जोड़ कर वो आगा ता कलसूम वेलफेयर ट्रस्ट से बदल कर पब्लिक का चौथे सलर बचे वैसे यो क्लियर कट पॉलिसी वाला ता सियासत सिर्फ गजनी खेल पर रागला नो तो अकबल मौक़िफ़ पदे तरीके बांधे चार अल्फे पर लगे आयो नो दे वाले दा इतराज़ के इतराज़ जिता शुक्रिया अदा कम जिता लकी तर डेवलपमेंट रावड़े दा
خو سایډ سلیکشن او دغه باندې ما موقف په خامخایي ولې چې دا تا ذاتی تعلق دا پروینشل ای ډی پی کې دا پروینشل ای ډی پی دا نو ای ډی پی لکه مراد په نام دا کتا پی کې 92 والا وای یا غزنی خیل نام وای نو بالکل ته موږ تا حلقې باندې نه مخکې اعتراض کړی د سکیمانو باندې ان مې اوس پکاو او چې موږ لکه مراد سره تعلق تا مخکې دا ټراما سنټر دا هغه باقاعده کلیر کټ لیکل دي ډسټریکټ هیډ کوارټر هسپټل نو موږ دا هغه دا هشام خان لکی تا بیوټیفیکیشن فند راوړی نو تاسو د هشام خان منصوبو باندې اعتراض ولې کړی دي پر ریکارډ ډسټریکټ ډیپټي کمشنر سره هغه ریکارډ باندې جهانگیر آزاد صاحب پټې باندې موجود دي ته هغه هم کریډټ ځان ته اخلي دا اپوزیشن حق نشته د ګورنمنت ته خو ډسټریکټ امنډار فند چې کوم دا د لکی مروت په نام دا روډ وال 70% تا جوړه دا دوه حلقې تا نظر انداز کړي ته دغه لکۍ سره کوم انصاف ته او اکوتانه موږ وساتو نو موږ د میډیا په ذریعه باندې زه دا عوام ته چې عوام د خپل موقف د ورور او د ایم پی ای پی ټی آی چې کوم د لکۍ سره تعلق ته هغه موقف دا متواضع کوم انجینر امین خان صاحب موږ دا وایو چې دا پیرامیډکس کالج چې کوم دا د هشام خان منظور کړی دا د 102 اربو پروجیکټ ته دوه جوړېدو باندې تاسو اعتراض ولې دا لکه دغه جوړېدا باندې تاسو اعتراض بنیادي وجه ده چې ما په دې پیرامیډیک جوړولو باندې نه د اعتراض ما په سایډ باندې اعتراض ده چې دا په لکی مروت باندې نام نه غزنی خیل په نام نه ده پی کې 92 په نام نه ده راشي په پروینشل ای ډی پی کتاب دی وګوري او وضاحت دی وکي او که به تورې د منسټر ابجیکشن بدمني نو موږ افسوس کوو چې یاره بیا خو به ډېر سترې سینې ورکاسي او بیا دومره تنګ نظر ذهن ساتي چې د باندې باندې څوک اعتراض هم نه کوي اجل جی سوشل ویلفیئر منسٹر هشام انعام خان آئندہ الیکشن د پی کې 91 نه اعلان کړی دی چې زه به الیکشن پی کې 91 باندې هم کوم نو تاسو داغه د اعلان ته حکومت نظر باندې ګورو پی کې 91 باندې ما نه قبضه ده نه مې نسلی اجازداری ده جمهوریت ته هر چا ته ویلکم ما د پی کې 92 او د پی کې 93 پی کې 91 دا ډسټریکټ لکه مورت ته جمعیت پارټي سره مې تعلق ته ایم این اے موږ پارټي ده هغه پی کې 92 خلکو جمعیت ته ووټونه ورکړي دي او په څو ورځ لیډ ته وړي دي نن تا ګټلي دي مخکې موږ جمعیت والو ګټلي وو پی کې 91 او پی کې 93 او پی ایم این اے جمعیت سره تعلق دي نو په یو سیټ باندې ته دومره زه به مقابله کوم مقابله تا ته ویلکم تا مخکې مشرانو مقابله کړي دي هغه حال وګوره چې لکۍ خلکو نن یوې پارټۍ سره انشاءالله تعلق نشته ده نو خپل موقف بیان کوی شي هشام خان اعلان مطلب خدا دا چې د منور خان مقابله ته تیار ده آیا منور خان چې دا هغه د هشام خان مقابله ته تیاری چې دا لکه تیار ده چې د هشام خان مقابله کوي تا تم چیلنج ده چې ویلکم خو زه تا ته اوس هم چیلنج نه کړم چې منور خان به اوس استعفا کوي خو ته به بیا مقابلې ته راځې خو که الیکشن دې وارولی نو بیا به خپلې منسټري نه او ایم پي ایتوب نه ریزاین کوې تا ته چیلنج ده اوس منور خان باندې ریزاین کوم خو دا چیلنج به مې قبلوې چې راځې به الیکشن ته خو دا شرط پر سره لګوې ما ته به ګارنټي راکوې چې زه به خپل ایم پي ایتوب منسټري نه به ریزاین کوم که ما الیکشن وارولی زه د میډیا او د خپل عوامو بطور یو ادنا کارکون جمعیت تاسو ډیره شکریا ادا کوم خپل موقف مې عوام ته ظاهر کړی فیصله به عوام کوي چې عوام څه فیصله خوښه ده ډیره مهرباني انجینر امیر خان صاحب تاسو موږ ته وخت راکړ ګرانو کتونکو د موږ کوم پروګرام دا آج کی بات دی چې موږ هر چاته د خپل موقف اجازه ورکو موږ ټول سیاسي پارټیو سره رابطې کړې هندي او کچا سره رابطه نه سره نو اده موږ سره خپل رابطه وکي موږ دوته مکمل موقع ورکو چې دوه رئیس موږ پروګرام چې او دو خپل موقف پیش کړي دینه علاوه چې کوم ممبران اسمبلی دي قومي و صوبایي اسمبلی سابق ممبران قومي و صوبایي اسمبلی دي د پارټیو ضلع کوم عہدیداران دي ضلعي صدر او جنرال سیکرټري غن علاوه د تحصیل صدرانه جنرال سیکرټري دي او ټول ته موږ دعوت تا چې تاسو راځو تاسو موږ خپل پروګرام کې ویلکم وایو هر کله درته وایو او تاسو خپل موقف بالکل څنګه تاسو خوشي هغه څه پیښ کوو موږ به تاسو موقف خلکو ته رسوو ان شاء الله ډیر زر به تاسو په خدمت کې یو بل پروګرام سره حاضر یو ډیره مهرباني ډیره شکریہ السلام علیکم